أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسوله محمد وآله أصحابه أجمعين. أما بعد. قەدىرلىك فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان قەدىرلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارغا ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ دېگەن سالام بىلەن بىرلىكتە، قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش دېگەن پروگراممىمىز داۋام قىلىۋاتىدۇ. بۈگۈن قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئوقۇيمىز. بۇ كىتابنى ئوقۇغان پروگراممىنىڭ ئۈچىنچى سانىدا بىز ئىنشائاللا، ئاللاھ بىلەن ئالدىنىش دېگەن بىر مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. بۇنىڭدىن بۇرۇن، قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابنىڭكى ئەسلىسى قۇرئان ئىشىغىندا ئاراجىلىق ۋە شىرك. بۇ بەشىنچى باسمىسى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئىستانبۇلدا 2015-يىلى بەشىنچى قېتىم بېسىلىپتىكەن. ئۇيغۇرچىسى 2012-يىلى، سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭ ئۇيغۇرچە بۆلۈمى تەرىپىدىن تەرجىمە قىلىنىپ، يەنە شۇ سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئىكەن. ئەمدى بىز بۇ قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزنىڭكى ئالدىنقى بۆلۈملىرىدە بىز قايسى كىتابنى ئوقۇغانتۇق؟ قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە. بۇنىڭكى تۈركچىسىمۇ قۇرئان ئىشىغىندا تەرىقەتچىلىككە باقىش دېگەن مۇنۇ قولامدا تۇتۇپ تۇرغان تۈركچە كىتاب. بۇ سەككىزىنچى قېتىم بېسىلىپتۇ ئىستانبۇلدا سۇلايمانىيە ۋەقپى تەرىپىدىن. ئەگەردە مەن تۈركچىسى بىلەن ئۇيغۇرچىسىنى قارشىلاشتۇرۇپ ئوقۇيمەن دېسەڭلار، مانا كىتابنىڭكى مۇقاۋىسىنى تونۇۋېلىڭلار. بۇ ئۇيغۇرچىسى سول قولامدىكى، بۇ ئوڭ قولامدىكىسى تۈركچىسى. بۇنى بۇنداق سېلىشتۇرۇپ ئوقۇساڭلار، ئۆزەڭلارنىڭكى تۈركچىسىنى ئاشۇرۇشقا پايدىسى بولارمىكى دېگەن تەۋسىيەم بار. ئۇندىن باشقا قۇرئان ئوقۇغان چاغدىمۇ، بۇ يەردە ئەرەبچىسى، ئۇيغۇرچىسى، باشقا تىلدىكى تەرجىمىلىرىنىمۇ بىرگە سېلىشتۇرۇپ ئوقۇساڭلار، تېخىمۇ ياخشى سەۋىيەڭلارنىڭ ئۆسۈشىگە پايدىسى بار. ئەمدى بىز بۇ قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىز تېخىمۇ ئۇزۇن مەزگىل داۋام قىلىشى مۇمكىن. شۇڭلاشقا، كېيىن ئوقۇيدىغان كىتابىمىزمۇ سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزى تەرىپىدىن چىقىرىلغان، ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر، قۇرئان، ھەدىس پۈتۈنلۈكى ئاساسىدا فىقىھ دېگەن بۇ كىتابنىڭكى بىرىنچىسىنى سىلەر بىلەن بىرلىكتە ئوقۇشىمىز مۇمكىن، ئىنشائاللا. قۇرئانى كەرىمنىڭكى قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن بۇ تەرجىمىمۇ مۇشۇ يىلى رامىزاندىن بۇرۇن، رامىزان ئېيى كىرىشتىن بۇرۇن نەشر قىلىنىپ، يەنە شۇ ئۇيغۇرچە بۆلۈمىدە ئىشلەۋاتقان، شۇ يەرنىڭ مەسئۇلى بولغان ئەنەس ئالىم ئۇستاز تەرىپىدىن تەرجىمە قىلىنىپ، لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابى رامىزاندىن كېيىنكى قۇربان ھېيتتا يېزىلىپ، ئۇندىن كېيىن بۇ نەشر قىلىپ تارقىتىلدى، قەدىرلىك قېرىنداشلار. ئۇ كىتابنىمۇ يېزىشقا يەنە بىر قانچە يىل ۋاقتى كەتتى. ئىنشائاللا، ئىككىنچىسىنىمۇ يېزىۋاتىدۇ. ئۇنىمۇ ئوقۇيمىز، جېنىم دوستلىرىم. ئاندا بولسا، قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن كىتابنىڭ ئۈچىنچى سان پروگراممىمىزدا كەلگەن يېرىمىزدىن داۋام قىلايلى. ئالدىنقى سائەتتە بىز ئالدىنقى سان پروگرامدا، يەنى ئىككىنچى سانىدا ئىمان دېگەن مەزمۇننى، يەنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەن ئىدۇق. ياق، ئۇنى ئىماننى ئۆگەنمىگەن. ئىماننى بىز تۆتىنچى سان پروگراممىمىزدا ئۆگىنىدىكەنمىز. ئالدىنقى سان پروگرامدا دىن توغرۇلۇق توختىلىپ ئۆتكەن. بۇ سان پروگرامدا، قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھ بىلەن ئالدىنىش دېگەن مەزمۇن، چوڭ مەزمۇن. ئۇنىڭ ئاستىدا ئاللاھ بىلەن پەيغەمبەرلەرنىڭ ئارىسىنى ئايرىۋېتىش، مەسئۇلىيەتنى ئاللاھقا ئىتتىرىپ قويۇش، خاتا تەۋەككۈل، ئاللاھنىڭ ئەپۇچانلىقى بىلەن ئالدىنىش، ئاللاھنىڭ كۈچى بىلەن ئالدىنىش دېگەن بابلارنى، مەزمۇنلارنى كۆرىمىز. ئىنشائاللا، تۆتىنچى سان پروگراممىمىزدا ئىمان، شىرك ۋە كۇفۇر دېگەن مەزمۇنلارنى باشلايدىكەنمىز. ئاندا بولسا قۇلىقىڭلار قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى بىز دىنغا ئىشەنگەندىن كېيىن، ئەلبەتتە، ئاللاھقا ئىشىنىمىز، ئەمما ئاللاھ بىلەن ئالداشتىن ئىبارەت خەتەرلىك بىر توزاقلار بار. بۇلارنى ياخشى چۈشىنىش ئۈچۈن يەنە بىز قۇرئانى كەرىمگە مۇراجىئەت قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇستاز پروفېسسور دوكتور ئابلىز بايندىر ئاللاھ بىلەن ئالدىنىش توغرىسىدا مۇنداق توختىلىپ ئۆتەپتۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: ئى ئىنسانلار، ئاللاھنىڭ سىلەرگە ئاتا قىلغان نېمىتىنى ياد ئېتىڭلار. ئاللاھتىن باشقا ياراتقۇچى بارمۇ؟ ئۇ سىلەرگە ئاسماندىن ۋە زېمىندىن رىزىق بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. شۇنداق تۇرۇقلۇق قانداقمۇ بۇرۇلۇپ كېتىدىغانسىلەر؟ ئى مۇھەممەد، ئەگەر بۇ مۇشرىكلار سېنى يالغانچى دېسە، بىلگىنكى، سەندىن ئىلگىرىكى پەيغەمبەرلەرمۇ يالغانچى دېيىلگەن. ئىشلار ئاللاھقىلا قايتۇرۇلىدۇ. ئى ئىنسانلار، ئاللاھنىڭ ۋەدىسى ھەقتۇر. شۇنىڭ ئۈچۈن سىلەرنى دۇنيا ھاياتى ئالداپ كەتمىسۇن ۋە ئالدامچى شەيتان سىلەرنى ئاللاھ بىلەن ئالداپ كەتمىسۇن. شۈبھىسىزكى، شەيتان سىلەرنىڭ دۈشمىنىڭلاردۇر. ئۇنى دۈشمەن تۇتۇڭلار. ئۇ ئۆز گۇرۇھىنى دوزاخ ئەھلىدىن بولۇشقا چاقىرىدۇ. كاپىرلار بارغۇ، ئۇلار قاتتىق ئازابقا دۇچار قىلىنىدۇ. ئىمان ئېيتىپ، ياخشى ئەمەللەرنى قىلغانلار. ئىمان، ئىمان، ئۇندىكى ياخشى ئەمەل. ياخشى ئەمەللەرنى قىلغانلار بولسا، ئۇلارنىڭ گۇناھلىرى مەغپىرەت قىلىنىدۇ ۋە ئۇلارغا كاتتا ئەجىر بېرىلىدۇ. فاتىر 35-سۈرىنىڭ 3-ئايىتىدىن 7-ئايىتىگىچە بولغان مەزمۇندا، شەيتان، يەنى ئالدامچى شەيتان سىلەرنى ئاللاھ بىلەن ئالداپ كەتمىسۇن دېگەن ئاگاھلاندۇرۇش باركەن. يەنە فاتىر 35-سۈرىنىڭكى 40-ئايىتىدە، ئى مۇھەممەد، مۇشرىكلارغا ئېيتقىنكى، سىلەر ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان زاتلىرىڭلارغا بىر قاراپ باقتىڭلارمۇ؟ ماڭا كۆرسىتىپ بېقىڭلار قېنى، ئۇلار زېمىندىن نېمە ياراتتى؟ ياكى ئۇلارنىڭ ئاسمانلاردا بىر شېرىكچىلىكى بارمۇ؟ ۋە ياكى ئۇلارغا بىز بىر كىتاب بەرگەن بولۇپ، ئۇلار ئۇ كىتابتىكى دەلىللەرگە ئاساسلىنامدۇ؟ ياق. ئۇ زالىملار بىر-بىرىنى پەقەت يالغان ۋەدىلەر بىلەن ئالدايدۇ. ئاللاھ دەپتۇكى، مانا، ما ئايەتتە دىققەت قىلىدىغان بولساق، ۋە ياكى ئۇلارغا بىز بىر كىتاب بەرگەن بولۇپ، ئۇلار ئۇ كىتابتىكى دەلىللەرگە ئاساسلىنامدۇ؟ يەنى ئاللاھ بىزگە قۇرئاندىكى دەلىللەرگە ئاساسلىنىشنى تەكىتلەۋاتقان بولسا كېرەك. ئۇندىن كېيىن لوقمان 31-ئايەت، 31-سۈرىنىڭ 33-ئايىتىدە ئاللاھ سۇبھانەھۇ تائالا مۇنداق دەپتۇ، تەرجىمىسى: ئى ئىنسانلار، ئاللاھقا تەقۋادارلىق قىلىڭلار. شۇنداق بىر كۈندىن قورقۇڭلاركى، ئۇ كۈنى ئاتا بالىسىغا ئەسقاتمايدۇ، بالا ئاتىسىغا ئەسقاتمايدۇ. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ ۋەدىسى ھەقتۇر. شۇنىڭ ئۈچۈن سىلەرنى دۇنيا ھاياتى مەشغۇلاتلىرى ئالداپ كەتمىسۇن ۋە ئالدامچى شەيتان سىلەرنى ئاللاھ بىلەن ئالداپ كەتمىسۇن. لوقمان 31-سۈرىنىڭ 33-ئايىتى. ئاللاھ بىلەن ئالدىنىشنىڭ بىر قانچە تۈرلۈك شەكىللىرى بار. قايسى شەكىللەر؟ بەش تۈرلۈككەن. ئاللاھ بىلەن پەيغەمبەرلەرنىڭ ئارىسىنى ئايرىۋېتىش، مەسئۇلىيەتنى ئاللاھقا ئىتتىرىپ قويۇش، خاتا تەۋەككۈل، ئاللاھنىڭ ئەپۇچانلىقى بىلەن ئالدىنىش، ئاللاھنىڭ كۈچى بىلەن ئالدىنىش. بىرىنچى، ئاللاھ بىلەن پەيغەمبەرنىڭ ئارىسىنى ئايرىۋېتىش. قەدىرلىك قېرىنداشلار، بۇ پەيغەمبەر دېگەن گەپنىڭ ئەسلى پارسچە ئىكەنلىكىنى، بۇ قۇرئانى كەرىمدە ئەرەبچە پەيغەمبەر دېگەن گەپنىڭ يوق ئىكەنلىكىنى، نەبى ياكى رەسۇل دەپ ئايرىلىدىغانلىقىنى ئېنىق بىلىۋالايلى. شۇڭلاشقا بۇنى تەكىتلەپ ئۆتۈشكە توغرا كېلىدۇ. چۈنكى بۇ كىتابلار 2015-يىلى نەشر قىلىنغان كىتاب. ئۇنىڭدىن كېيىن بۇ توغرىدىكى تەتقىقاتلار ناھايىتى ياخشى ئىلگىرىلەۋاتىدۇ، جېنىم دوستلىرىم. ئىلگىرى دەپ ئۆتكىنىمىزدەك، ھەر قانداق ئىنسان ئاللاھقا ئىشىنىدۇ ۋە بۇ ئىشىنىشنى بىر شەكىلدە ئىپادىلەيدۇ. خۇداسىز دەپ ئاتىلىدىغان ئاتېئىستلارمۇ شۇنداق. ئۆز تەڭرىسىنىڭ ئىسمىنى مەيلى تەبىئەت تەڭرىسى، مەيلى ئاسمان تەڭرىسى ياكى باشقا نېمە دېسە دېسۇن، ئاللاھنى ئىنكار قىلىش مۇمكىن بولمىغانلىقتىن، خۇداسىزلىق دەۋاسى قىلىدىغان كىشى دادىسىنى تونۇماس بولۇۋالغان كىشىگە ئوخشايدۇ. ئۇ قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغاندا دادىسىدىن ياردەم سورىغاندەك، بۇمۇ قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغاندا ئاللاھتىن ياردەم تىلەيدۇ. بۇ ئاللاھنىڭ ھەر نەرسىنى بېرىشىنى ئارزۇ قىلىدۇ، لېكىن ئاللاھنىڭ ئەمىر بېرىشىنى خالىمايدۇ. بۇ خىل ئىنسانلار پەيغەمبەرلەرگە ئىشەنمەيدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن، قەدىرلىك قېرىنداشلار. نىسا سۈرىسى، 4-سۈرىنىڭ 150، 51، 52-ئايەتلىرىنىڭ مەزمۇنى. شۈبھىسىزكى، ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىلىرىگە كاپىر بولغان، ئاللاھ بىلەن ئاللاھنىڭ ئەلچىلىرىنىڭ ئارىسىنى ئايرىۋەتمەكچى بولغان، بەزىسىگە ئىشىنىمىز، بەزىسىنى ئىنكار قىلىمىز دېگەن، ئۇنىڭ ئارىسىدا بىر يول تۇتماقچى بولغانلار بارغۇ، ئەنە شۇلار ھەقىقىي كاپىرلاردۇر. بىز كاپىرلارغا خورلىغۇچى ئازاب تەييارلىدۇق. ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىلىرىگە ئىمان ئېيتقان، ئۇلاردىن ھېچبىرىنىڭ ئارىسىنى ئايرىۋەتمىگەن كىشىلەرگە كەلسەك، ئاللاھ ئۇلارنىڭ ئەجىرلىرىنى بېرىدۇ. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. يەنى بۇ يەردە، يەنى رەسۇل، يەنى ئەلچى دېگەننىڭكى ئەرەبچە تەرجىمىسى رەسۇل، قەدىرلىك قېرىنداشلار. رەسۇل توغرۇلۇق، يەنى ئاللاھ بىلەن ئۇنىڭ رەسۇلىنىڭ، ئەلچىسىنىڭ ئارىسىنى ئايرىشقا قەتئىي بولمايدىغانلىقىنى تەكىتلەپتۇ. پەيغەمبەرنى ئىنكار قىلىدىغان بەزىلەر بىلەن ئېلىپ بارغان بىر قىسىم مۇنازىرىمىز مۇنداق. پەيغەمبەرگە ئىشەنمەيدىغان كىشى مۇنداق دەپتۇ: مېنىڭ ئاللاھقا بولغان ئىمانىم چەكسىز. بايىندىر، ئاللاھقا ھەممە ئادەم ئىشىنىدۇ. بۇ ھېچكىم باش تارتمايدىغان ئىش. پەيغەمبەرگە ئىشەنمەيدىغان كىشى دەپتۇكى، مەن بەزىدە ئاللاھىمغا سېغىنىمەن، ئۇنىڭدىن ياردەم تىلەيمەن، ئۇنىڭ ماڭا يار يۆلەكتە بولۇشىنى سورايمەن. مۇشۇنداق قىلغان ۋاقتىمدا كۆڭلۈم تەسكىن تېپىپ قالىدۇ ۋە ئۆزۈمنى بەختلىك ھېس قىلىمەن. بايىندىر ئۇستاز مۇنداق دەپتۇ: بۇنى ھەر كىشى قىلىدۇ. قىيىن بولغىنى ئاللاھنىڭ ئەمر پەرمانلىرىغا بويسۇنۇش، يەنى پەيغەمبەرگە ئەگىشىشتۇر. سىز پەيغەمبەرگە ئەگىشىشنىڭ ئورنىغا كۆڭلىڭىز خالىغان شەكىلدە ياشاشنى ئارزۇ قىلىسىز. شۇنداق ئەمەسمۇ؟ پەيغەمبەرگە ئىشەنمەيدىغان كىشى، ئەلۋەتتە شۇنداق، ھايات مېنىڭ ھاياتىم، بۇنىڭغا كىم ئارىلىشالايدۇ؟ بايىندىر، ئۇ ھاياتنى سىزگە بەرگەن ئاللاھ ئارىلىشالمامدۇ؟ ئاللاھنىڭ پەيغەمبەرلىرى ئاللاھنىڭ بۇ ھەقتىكى ئەمىرلىرىنى ئېلىپ كەلگەن. پەيغەمبەرگە ئىشەنمەيدىغان كىشى، ئەمما مەن بۇ ھەقتە بىر-بىرىگە زىت، ئورۇنسىز، ئاساسسىز نەرسىلەرنى ئاڭلىدىم. ئۇلارنىڭ كۆپىنچىسى خۇراپات ۋە كېيىن ئويدۇرۇپ چىقىرىلغان نەرسىلەردۇر. بايىندىر، توغرا ھۆكۈم چىقىرىشنىڭ يولى دىننى ئەسلى مەنبەسىدىن ئۆگىنىشتۇر. دىننىڭ مەنبەسى قۇرئاندۇر. قەدىرلىك قېرىنداشلار، دىننىڭ مەنبەسى قۇرئاندۇر. قۇرئاننى چۈشىنىپ ئوقۇپ چىقىڭ. ئەگەر سىزدە ئۇنىڭ ئاللاھنىڭ كىتابى ئىكەنلىكىگە تولۇق قانائەت ھاسىل بولسا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىگە ئىشەنمەي تۇرالمايسىز. پەيغەمبەرگە ئىشەنمەيدىغان كونا بىر ئاتېئىست ئۆزىنىڭ ئۆتمۈشى ھەققىدە سۆزلەپ مۇنداق دەيدۇ: مەن ئاتېئىست ئىدىم. ئەگەر ئىنسانلارنىڭ دىن نامىدىن قىلغان سۆزلىرىگە قاراپ ئولتۇرغان بولسام، دىنسىز قالغان بولاتتىم. مەن بىر دوختۇر. بىر كۈنى قۇرئاننى ئالدىم ۋە تەكشۈرۈپ چىقتىم. مەقسىتىم قۇرئاننىڭ راستتىنلا ئاللاھنىڭ كىتابى بولۇپ بولمىغانلىقىنى بىلىش ئىدى. مەن قۇرئاندا مېدىتسىنا بىلەن مۇناسىۋەتلىك، بولۇپمۇ بالىنىڭ ئانا رەھمىدە، يەنى بالىياتقۇسىدا بېسىپ ئۆتىدىغان باسقۇچلىرى بىلەن مۇناسىۋەتلىك شۇنداق مەلۇماتلارنى ئۇچراتتىمكى، ئۇلارنىڭ ئۇ دەۋردە بىلىنىشى مۇمكىن ئەمەس ئىدى. يەنە باشقا نەرسىلەرنى كۆردۈم ۋە قەتئىي بىر شەكىلدە تونۇپ يەتتىمكى، بۇ ئاللاھنىڭ كىتابىدۇر. مەن ئەنە شۇ چاغدا مۇسۇلمان بولدۇم. بايىندىر، مانا مۇشۇنداق قىلىش لازىم. باشقىلارغا قاراپ ئەمەس، تەپەككۇر يۈرگۈزۈش ۋە تەكشۈرۈپ تەتقىق قىلىش ئارقىلىق بىر قارارغا كېلىش كېرەك. بۇنىڭ بولمىسا بولمايدىغان شەرتى قۇرئانى كەرىمنى چۈشىنىپ ئوقۇشتۇر. ئۇنى تەتقىق قىلىشتۇر، ئۇنىڭ ئۈستىدە ئىزدىنىشتۇر. ئىككىنچى، مەسئۇلىيەتنى ئاللاھقا ئىتتىرىپ قويۇش. نۇرغۇن ئىنسانلار قىلغان خاتالىقلىرىنىڭ مەسئۇلىيىتىنى ئاللاھقا ئىتتىرىپ قويىدۇ. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ. ئەنئام سۈرىسى 6-سۈرىنىڭ 148، 149-ئايىتىدە، تەرجىمىسى: مۇشرىكلار، ئاللاھ خالىس ئىدى، بىز شېرىك كەلتۈرمەيتتۇق، ئاتا-بوۋىلىرىمىزمۇ شېرىك كەلتۈرمەيتتى ھەمدە ھېچبىر نەرسىنى ھارام قىلمايتتۇق، دەيدۇ. ئۇلاردىن بۇرۇنقىلارمۇ شىددەتلىك ئازابىمىزنى تېتىغانغا قەدەر مۇشۇنداق يالغان سۆزلەشكەن ئىدى. ئېيتقىنكى، يېنىڭلاردا بىزگە چىقىرىپ كۆرسىتىشىڭلار ئۈچۈن بىر بىلىم بارمۇ؟ سىلەر پەقەت گۇمانغىلا ئەگىشىسىلەر، سىلەر پەقەتلا قۇرۇق گەپ قىلىسىلەر. ئېيتقىنكى، ئاللاھنىڭ كەسكىن دەلىلى بار. ئەگەر ئۇ خالىسا ئىدى، ھەممىڭلارنى ھىدايەت قىلاتتى. ئاللاھنىڭ خالىشى، يەنى ئىرادىسى ئىككى تۈرلۈك بولىدۇ. بىرىنچىسى تەشرىئىي، ئىككىنچىسى تەكۋىنىي ئىرادىدۇر. تەكۋىنىي ئىرادە ئاللاھنىڭ بىر نەرسىنى يارىتىش توغرىسىدىكى ئىرادىسىدۇر. ئاللاھ تائالا يارىتىشنى ئىرادە قىلغان نەرسىگە بول دەيدۇ-دە، ئۇ بولىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. ياسىن سۈرىسى 36-سۈرىنىڭ 82-ئايىتى. ئۇنىڭ بىر نەرسە يارىتىشنى ئىرادە قىلغان چېغىدا قىلىدىغان ئىشى ئۇ نەرسىگە بول دېيىشتىنلا ئىبارەتتۇر. شۇنىڭ بىلەن ئۇ نەرسە بولىدۇ. ئاللاھنىڭ تەشرىئىي ئىرادىسى بولسا ئىنسانلارنىڭ ئىش-ھەرىكەتلىرى بىلەن مۇناسىۋەتلىك ئىرادىسىدۇر. ئاللاھ ئۆزى بەلگىلىگەن قانۇن-نىزاملارغا ئىنسانلارنىڭ بويسۇنۇشىنى تەلەپ قىلىدۇ. لېكىن ھېچكىمنى مەجبۇرلىمايدۇ. بۇ ئىرادىنىڭ ئەمەلگە ئېشىشى ئىنساننىڭ غەيرىتىگە باغلىق. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. كەھف 18-سۈرىنىڭ 29-ئايىتىدە. تەرجىمىسى: ئېيتقىنكى، بۇ ھەق رەببىڭلارنىڭ تەرىپىدىندۇر. خالىغان كىشى ئىمان ئېيتسۇن، خالىغان كىشى كاپىر بولسۇن. بىز زالىملارغا شۇنداق بىر ئوت تەييارلىدۇقكى، ئۇنىڭ يالقۇندىن ھاسىل بولغان تاملىرى ئۇلارنى قورشىۋالىدۇ. ئۇلار تەشنالىقتىن نالە-پەرياد قىلىپ، ياردەم تەلەپ قىلسا، ئۇلارغا مەدەن ئېرىتمىسىگە ئوخشايدىغان، يۈزلەرنى كۆيدۈرۈۋېتىدىغان بىر سۇيۇقلۇق بىلەن ياردەم قىلىنىدۇ. بۇ نېمە دېگەن يامان ئىچىملىك؟ ئۇ نېمە دېگەن يامان جاي؟ ئاللاھ تائالا دىنغا ئىشىنىشكە ھېچكىمنى مەجبۇرلىمىغاندەك، باشقىلارنىڭمۇ باشقىلارنى دىنغا ئىشىنىشكە مەجبۇرلىشىغا رۇخسەت قىلمىغان. بۇ ھەقتە مۇھەممەد ئەلەيھىسسالامغا مۇنداق دېگەن. يۇنۇس 10-سۈرىنىڭ 99-ئايىتى. ئەگەر رەببىڭ خالىسا ئىدى، يەر يۈزىدىكى كىشىلەرنىڭ ھەممىسى ئىمان ئېيتاتتى. سەن ئىنسانلارنى مۆمىن بولۇشقا مەجبۇرلامسەن؟ يەنە بىر سۈرىنىڭكى، ئەنئام سۈرىسى، 6-سۈرىنىڭ 35-ئايىتىدە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تەكىتلەپ مۇنداق دېگەن: ئى مۇھەممەد، ئەگەر ئۇلارنىڭ يۈز ئۆرۈشى ساڭا ئېغىر كەلگەن بولسا، سەن يەر ئاستىغا كىرەلەيدىغان بىر تۆشۈك ياكى ئاسمانغا چىقالايدىغان بىر شوتا ئىزدەپ، ئاندىن ئۇلارغا بىر ئايەت ئەكېلىشكە كۈچۈڭ يەتسە، شۇنداق قىلغىن. ئاللا خالىسا ئىدى، ئۇلارنى ھىدايەت ئۈستىدە بىرلەشتۈرەتتى. ئۇنداقتا جاھىللاردىن بولما. ئاللا تائالا توغرا يولغا كىرىشنى خالىمىغان كىشىنى مەجبۇرىي ھالدا توغرا يولغا كىرگۈزمەيدۇ. ئۇ مۇنداق دەيدۇ. مائىدە سۈرىسى، 5-سۈرىنىڭ 67-ئايىتىدە، شۈبھىسىزكى، ئاللا كاپىر قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. تەۋبە 9-سۈرىنىڭ 109-ئايىتىدە، ئاللا زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. يەنە شۇ تەۋبە سۈرىسىنىڭ 24-ئايىتىدە، ئاللا پاسىق قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئاللا پەقەت توغرا يولدا مېڭىشنى خالىغانلارنىلا ھىدايەت قىلىدۇ. ئۇ بۇ توغرىدا مۇنداق دەيدۇ. ئىبراھىم 14-سۈرىنىڭ 4-ئايىتىدە، بىز ھەر رەسۇلنى ئۆز قەۋمىنىڭ تىلى بىلەن ئەۋەتتۇق. بۇنى ئۇ رەسۇلنىڭ ئۇ قەۋمىگە بايان قىلىشى ئۈچۈن شۇنداق قىلدۇق. ئاندىن ئاللا خالىغان كىشىنى ئازدۇرىدۇ. خالىغان كىشىنى ھىدايەت قىلىدۇ. ئۇ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ھىدايەت تېپىش ئىنساننىڭ ئۆز ئىختىيارى بىلەن ئاللاھقا يۈزلىنىشىگە باغلىق. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ، رەئد 14-سۈرىنىڭ 27-ئايىتىدە. تەرجىمىسى: شۈبھىسىزكى، ئاللا خالىغان كىشىنى گۇمراھلىقتا تاشلاپ قويىدۇ. ئۆزىگە يۈزلەنگەن كىشىنى ھىدايەت قىلىدۇ. ياخشىلىقى چەكسىز ئاللا توغرا يولغا كىرگەندىن كېيىن خاتالىق ئۆتكۈزگەن بىر بەندىسىنى ئاگاھلاندۇرماستىن، ئۇنىڭ توغرا يولدىن ئايرىلغانلىقىنى تەستىقلىمايدۇ. ئۇ بۇ ھەقتە مۇنداق دەيدۇ، تەۋبە 9-سۈرىنىڭ 15-ئايىتىدە، ئاللا بىر قەۋمنى ھىدايەت قىلغاندىن كېيىن، ئۇلار ساقلىنىشقا تېگىشلىك ئىشلارنى بايان قىلماي تۇرۇپ، ئۇلارنى ھەرگىزمۇ گۇمراھ قىلمايدۇ. قەدىرلىك قېرىنداشلار، قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدىكى، يەنى ۋەسىلىچىلىك ۋە شېرىك دېگەن كىتابىمىزدا ئاللا بىلەن ئالدىنىش دېگەن تېمىنى ئوقۇۋاتىمىز، جېنىم دوستلار. ئېزىپ كەتكەنلەر ئوچۇق ئاگاھلاندۇرۇشلارغا دىققەت قىلمىغانلاردۇر. بۇنداق بىر جەمئىيەت ئالدى بىلەن بىر باياشاتلىققا ئېرىشىدۇ، ئاندىن ھېچ ئويلىمىغان بىر ۋاقىتتا جازالىنىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ، ئەنئام 6-سۈرىنىڭكى 44-ئايىتىدە، ئۇلار ئۆزلىرىگە قىلىنغان نەسىھەتنى ئۇنتۇغان چاغدا، ئۇلارغا پاراۋانلىقنىڭ ھەممە ئىشىكلىرىنى ئېچىۋەتتۇق. ئۇلار تاكى ئۆزلىرىگە بېرىلگەن نېمەتلەردىن خۇشال-خۇرام تۇرغاندا، تۇيۇقسىز ھەسرەتتە قالدى. ئاللا ئاگاھلاندۇرۇلمىغان بىر خەلقنى جازالىمايدۇ. ئۇ بۇ توغرىدا مۇنداق دەيدۇ. ئىسرا 17-سۈرىنىڭ 15-ئايىتىدە، تەرجىمىسى، كىم توغرا يولغا كەلسە، پايدىسى پەقەت ئۆزىگىلا بولىدۇ. كىم ئېزىپ كەتسە، زىيىنى پەقەت يەنە شۇ ئۆزىگىلا بولىدۇ. ھېچبىر گۇناھكار باشقىسىنىڭ گۇناھىنى ئۆز ئۈستىگە ئالالمايدۇ. بىز ئەلچى ئەۋەتمەي تۇرۇپ، جازالىمايمىز. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى بۇ ئاللاھقا ئارتىپ قويۇش دېگەن ئىككىنچى مەزمۇن تۈگىدى. ئۈچىنچىسى، خاتا تەۋەككۈل. تەۋەككۈل بىر ئىشتا ئاجىز ھالغا چۈشۈپ قالغانلىقنى ئېتىراپ قىلىپ، ئۇ ئىشنى باشقىسىغا تاشلاپ قويۇش دېمەكتۇر. ئاللاھقا تەۋەككۈل قىلىش بولسا، بىر ئىشتا قولىدىن كېلىدىغان پۈتۈن چارە ئۇسۇللارنى قىلىپ، قالغىنىنى ئاللاھقا تاشلاپ قويۇش دېگەن بولىدۇ. لېكىن تەۋەككۈل زاماننىڭ ئۆتۈشى بىلەن ئۆزىنى چارچاتماستىن ئىشنى ئاللاھقا ھاۋالە قىلىپ قويۇش دەپ خاتا چۈشىنىلگەن. بەزى ئايەتلەر مۇشۇنداق پاسسىپ چۈشەنچىلەرنى ئاساس قىلىپ ئىزاھلانغانلىقتىن، ئايەتلەردە ھۇرۇنلۇققا مايىل، تەرەققىياتقا يۈزلىنىشتىن يىراق ۋە مەسئۇلىيەتنى ئاللاھقا ئىتتىرىپ قويىدىغان بىر خىل ھەرىكەت شەكلى كۆرۈلۈشكە باشلىغان. ھالبۇكى، ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. نەجم سۈرىسى 53-سۈرىنىڭكى 39-ئايىتىدە، ئىنسان پەقەت ئۆزى ئىشلىگەن ئىشنىڭلا نەتىجىسىنى كۆرىدۇ. ئۇندىن باشقا يەنە بىر ئايەتتە، قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھ سۇبھانەھۇ تائالا بەقەرە سۈرىسىنىڭ ئىككىنچى سۈرىنىڭ 200، 201، 202-ئايىتىدە مۇنداق دەپتۇ، تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئىنسانلاردىن شۇنداق كىشىلەر باركى، رەببىمىز بىزگە بۇ دۇنيادا بەرگەن. ئىنسانلاردىن شۇنداق كىشىلەر باركى، رەببىمىز بىزگە بۇ دۇنيادا بەرگىن دەيدۇ. بۇنداقلارنىڭ ئاخىرەتتە ھېچبىر نېسىۋىسى بولمايدۇ. ئۇلاردىن شۇنداق كىشىلەرمۇ باركى، رەببىمىز بىزگە بۇ دۇنيادىمۇ ياخشىلىق بەرگىن، ئاخىرەتتىمۇ ياخشىلىق بەرگىن، بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن دەيدۇ. ئەنە شۇنداق دېگەنلەر بارغۇ، ئۇلارغا قىلمىشلىرىدىن نېسىۋى بار، ئاللاھنىڭ ھېساب ئېلىشى بەك تېزدۇر. دېمەك، دۇنيالىق نېسىۋە ئىزدەيدىغانلارمۇ، دۇنيا ئاخىرەتلىك نېسىۋە ئىزدەيدىغانلارمۇ ئوخشاشلا ئىشلىشى لازىم. ئىشلىمىگەن كىشىگە ھېچقانداق نېسىۋە يوق. غەلىبە قىلىشنىڭ ئىككى شەرتى بار. بىرى تىلىمەك، يەنە بىرى شۇ تىلەككە يېتىش ئۈچۈن يېتەرلىك كۈچكە ئىگە بولۇش. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ، ئىسرا 17-سۈرىنىڭ 30-ئايىتىدە، شۈبھىسىزكى، سېنىڭ رەببىڭ رىزىقنى خالىغان ۋە يېتەرلىك كۈچكە ئىگە بولغان كىشى ئۈچۈن يايىدۇ. چۈنكى ئۇ بەندىلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر ۋە كۆرۈپ تۇرغۇچىدۇر. يەر يۈزىدە يەيدىغان ئاشنان ۋە ئىچىدىغان سۇ تەييار ھالەتتە مەۋجۇت ئەمەس. لېكىن ئاللا بۇلارغا ئېرىشىشنىڭ ئىمكانىيەتلىرىنى ياراتقان. ئۇ ئىمكانىيەتلەرنى ئىشقا سالمىغانلار ئۇ نېمەتلەرگە ئېرىشەلمەيدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. فۇسسىلەت 41-سۈرىنىڭ 10-ئايىتىدە، ئاللا زېمىنغا ئوزۇقلۇقلىرىنىڭ قانۇنلىرىنى تۆت كۈندە بېكىتتى. ئۇلار تەلەپ قىلغۇچىلار ئۈچۈن ئوخشاش مۇساپىدىدۇر. كىم كېرەكلىك ئىشنى قىلسا، ئۇ نېمەتلەرگە ئېرىشىدۇ. بىز ياشاۋاتقان رايوندا ئاللا قايسى نېمەت ۋە قايسى ئىمكانلارنى ياراتقان بولسا، بىز پەقەت شۇلارنىلا تاپالايمىز. ئاللا تائالا بىزدىن ئۆزىگە مۇنداق دەپ نىدا قىلىشىمىزنى تەلەپ قىلىدۇ. ئال ئىمران 3-سۈرىنىڭكى 27-ئايىتىدە، ئى ئاللا، سەن خالىغان كىشىگە ھېسابسىز رىزىق بېرىسەن. ئىمكانىيەتلەر كۆپ بولسا، لېكىن يېتەرلىك كۈچىمىز بولمىسا ياكى كۈچىمىز بولغان تەقدىردىمۇ ئىشلىمىسەك، ھېچنېمىگە ئېرىشەلمەيمىز. شۇڭا كېرەكلىك كۈچنى قولغا كەلتۈرۈشكە، ئاندىن غەلىبە قىلىش ئۈچۈن قولىمىزدىكى پۈتۈن ئىمكانىيەتنى ئىشقا سېلىشقا توغرا كېلىدۇ. قۇرغاقچىلىق، ھەددىدىن ئارتۇق يامغۇر ۋە يەر تەۋرەشكە ئوخشاش ئاپەتلەرگە قارشى كۈچىمىز بولمىغانلىقتىن، بۇنداق ئەھۋاللاردىمۇ پۈتكۈل تەدبىرلەرنى ئالغاندىن كېيىن، ئاللاھقا تەۋەككۈل قىلىشىمىز كېرەك. تەپسىر ۋە تەرجىمىلەردە بەزى ئايەتلەرگە ئوخشىمىغان مەنالار بېرىلىپ، ئىنسانلارنىڭ تەۋەككۈلنى خاتا چۈشىنىشىگە يول ئېچىلغان. مەسىلەن، ئىسرا سۈرىسىنىڭ يۇقىرىدا بىز تەرجىمىسى قىلغان 30-ئايىتى مۇنداق تەرجىمە قىلىنغان: شۈبھىسىزكى، سېنىڭ رەببىڭ ئۆزى خالىغان ئادەمنىڭ رىزقىنى كەڭ قىلىدۇ، ئۆزى خالىغان ئادەمنىڭ رىزقىنى تار قىلىدۇ. چۈنكى ئۇ بەندىلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر ۋە كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئوخشىمىغان تەرجىمىلەرنىڭ سەۋەبى ئايەتتىكى يەشا، خالايدۇ، ۋە يەقدىر، كۈچى يېتىدۇ دېگەن پېئىللەرنىڭ پائىلى، يەنى ئىگىسى بولغان ئۈچىنچى شەخس ئالمىشىنىڭ كىمنى كۆرسىتىدىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك تاللاشتۇر. ئەرەبچىدە ئالماش ئەڭ يېقىنىنى كۆرسىتىدۇ. يىراقتىكىنى كۆرسىتىش ئۈچۈن قەرىنە، قوشما دەلىل لازىم. بۇ يەردە بۇنداق بىر قەرىنە بولمىغانلىقى ئۈچۈن ئالماش يېقىندىكى مەن، يەنى ئۇ كىشىنى كۆرسىتىدۇ. لېكىن تەپسىر ۋە تەرجىمىلەردە ئالماشنىڭ يىراقتىكى ئاللاھ لەپزىنى كۆرسىتىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلىدۇ. بۇنىڭغا يەنە بىر مىسال سەبە سۈرىسىنىڭ 39-ئايىتىدۇر. ئۇ ئايەتنىڭ قولىمىزدىكى تەرجىمىلىرى مۇنۇ شەكىلدىدۇر. ئېيتقىنكى، ھەقىقەتەن رەببىم بەندىلىرىدىن خالىغىنىنىڭ رىزقىنى كەڭ قىلىدۇ، خالىغىنىنىڭ رىزقىنى تار قىلىدۇ. ئەرەب تىلى قائىدىلىرىگە ئاساسلانغاندا، ئايەتنىڭ توغرا تەرجىمىسى مۇنداق بولىدۇ. ئېيتقىنكى، ھەقىقەتەن رەببىم رىزقىنى بەندىلىرىدىن ئىشلىگەن ۋە كېرەكلىك كۈچكە ئىگە بولغان كىشى ئۈچۈن يايىدۇ. سەبە 34-سۈرىنىڭ 39-ئايىتى. قەدىرلىك قېرىنداشلار، ۋاقتىمىز توشۇپ قالدى، يەنە بىر كىچىك بىر مەزمۇن بار ئىدى. ئاللاھنىڭ ئەپۇچانلىقى بىلەن ئالدىنىش. ئۇنى بىز ئۈچىنچى، تۆتىنچى سان پروگراممىمىزدا قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابنى ئوقۇغان تۆتىنچى سان پروگراممىمىزدا سىلەر بىلەن ئورتاقلىشىمەن، جېنىم دوستلىرىم. ۋاقتىمىز، بۈگۈنكى ئۈچىنچى سان پروگراممىمىز مۇشۇ يەردە تۈگىدى، ئاياغلاشتى. يەنە بىر سان، تۆتىنچى سان پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.